طلع البدر علينا من ثنيات الوداع، وجب الشكر علينا ما دعا لله داع. دوكتور ئەركىن ئەمەت ئەپەندىمنى. 5 مىنۇت. ئەسسالامۇ ئەلەيكۇم. بۇ مەن ئابدۇلقادىر ياپچان ئېكىرىپ كېتىلگەن ئاشۇ سائەتتە كىرىپ كېتىۋېلىپ تېلېفون قىلغان ماڭا. شۇ كۈندىن تارتىپ ھىدايەتۇللا بىلەن، باشقىلار بىلەن ئالاقىلىشىپ تۇردۇق. ھەم ئەنقەرەدىكى ئىشلارنى مەن ھەم خەۋەر ئىشلەش ئۈچۈن ئىزدەندىم، ھەم بىزنىڭ بىر ياپچان يوپۇرغىدىن كۆرۈنىدۇ. مەن كىچىك ۋاقتىمدا بارغان يەر، بەك ياخشى كۆرىدىغان بىر ئىسىم ياپچان. شۇڭا مەن ھەقىقەتەن ئۆزىمىزنىڭ بىر ئاكىمىز كىرىپ قالسا شۇنچىلىك يول ماڭىمىز، ھەمدە ئاتا-ئانىمىز كىرىپ قالسا شۇنچىلىك يول ماڭىمىز، ئۇنى ئاللا بىلىدۇ. ھەمدە ھەقىقەتەن يول ماڭدۇق ياپچانغا. ئەمدى مەن ئەركىن دەپ ئۆتتى. بۇ خىتاي بىلەن تۈركىيە ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت كۈچلەنگەنلىكىنى ئالدى بىلەن ئەنقەرەدە ھېس قىلىمىزچۇ، ئۇنىڭدا ھېس قىلىمىز. ئۇنىڭدىن كېيىن ئۇ شامال ئاستا-ئاستا ما تەرەپلەرگە كېلدى ئەمدى. شۇڭا ھەقىقەتەن 97دە غۇلجا ۋەقەسىدىن كېيىنمۇ ئاشۇ خىتاي رەھبەرلىرى كەلدى، تۈرك رەھبەرلەر كەتتى. ئاشۇنداق قىلىپ 98دە بىر ھۆججەت چىقاردى. ئاشۇ ۋاقتىدىكى ھۆكۈمەت دېدى، مۇشۇ كۆك بايراقنى ئاسمايسىلەر، تېلېۋىزىيوندا شەرقىي تۈركىستان دېمەيسىلەر دەپ. مەن ھېچ ئۇنتۇمايمەن، ئەركىن بىلەن بىرگە بوغازىچى ئۇنىۋېرسىتېتىگە بىر كونفېرانسقا كەلدۇق. مەن خەۋەر ئىشلەش ئۈچۈن كەلدىم، بىر مۇخبىر بولۇپ. ئەركىن سۆزلەش ئۈچۈن كەلدى. ئەركىن سەھنىگە چىقىدىغان ۋاقتىدا خىتايلار بېسىم ئىشلىتىپ، ئاشۇنى سۆزلەشسەڭلار، ئۇ يىغىنغا بىز بارمايمىز دەپ، ئەركىننىڭ سۆزلىشىنى، سۆزلىگىلى قويمىدى بوغازىچىدىن. سۆزلىيەلمەي كەتتۇق. TRTدە جىق تېلېۋىزىيونغا چىقتۇق. ئۇ يەرلەردە شەرقىي تۈركىستان دېسەك، ئاشۇ بىز چىققان پروگراممىلارنى بەرمىدى، مەسىلەن. ئانداق ئىشلار جىق بېشىمىزغا كەلدى. ئەمما 2010دا ئۇنى بىكار قىلغان بىلىسىلەر. كۆك بايراقنى ھەممە يەرگە ئاساتتۇق. شەرقىي تۈركىستان مەسىلىسى تۈركىيە تارىخىدا مىسلى كۆرۈلمىگەن شەكىلدە كۈن تەرتىپكە كەلدى. يەنى بۇرۇن بىز خەۋەر تاپالماي جېنىمىز چىقىپ كېتەتتى. ھازىر مۇسا قارى بىلەن ھەر كۈنى تۆت خەۋەر چىقىدىغان بولۇپ كەتكەن. كۆز تەگدىمۇ ئەمدى مۇشۇ 15 ئىيۇلدىن كېيىن مۇشۇنداق بىر داۋا ھەقىقەتەن بەك كەينىگە چېكىلىپ كەتتى ئەمدى. بۇ ئاشۇ خىتاي بىلەن تۈركىيە ئارىسىدىكى مۇناسىۋەتنىڭ كۈچلەنگەنلىكىدىن بولۇۋاتقان ئىش. ئىستىقلال TV ئېتىلدى. ياپچان ئۇ يەردە. ھەم بۇلارنىڭ ھەممىسى بىز بىر ژۇرنالىست بولۇش سۈپىتىمىز بىلەن، ھەم بىر ئوقۇتقۇچى بولۇش سۈپىتىمىز بىلەن ئەنقەرەدە مېنىڭ ھېس قىلغانلىرىم، خىتاي بۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىدە تۈركىيەگە ناھايىتى چوڭ تەلەپلەرنى قويغۇلۇق. بۇ G20 يىغىنىدا مۇزاكىرىدە ئەمدى يىپەك يولىنى بەك ئەركىن تەكىتلىدى. بۇ خىتاي ئۈچۈن بەك مۇھىم ئەمدى. بۇ تۈركىيە ئەمدى خىتاينى چۈشەنمىگەچكە، بىر خىتاي كەلسە، مانچىلىك دوللار خەجلىسە، مانچىلىك پۇل قالسا، بۇ تىجارىي بىر چۈشەنچە بار. جىق سىياسەتچى ماڭا سورىدى. دېدى، بۇ يىپەك يولى مۇشۇنداق قازاقىستان، قىرغىزىستان مۇشۇنداق كەلسە، مەسىلەن، بىزگە نېمە پايدىسى بولىدۇ دەپ. مېنىڭ شەخسىي كۆز قارىشىم، بۇ تۈرك جۇمھۇرىيەتلىرىنىڭ سانائىيسى تەرەققىي قىلمىغان. خىتاينىڭ سانائىي بىلەن رىقابەت قىلىدىغان بىر كۈچى يوق. شۇڭا بۇ يىپەك يولى تۈركىيەگە پايدىدىن جىق زىيان ئەكېلىدىغانلىقىغا ئىشىنىمەن. چۈنكى خىتاي شۇ شەرتنى قويۇپتۇ. مەن ئەگەر يىپەك يولىنى نېمە قىلغان ۋاقتىدا پۈتۈن ئارقا سەپ خىزمەتلىرى، شۇ خىتايلارغا ئىشلەش رۇخسىتى بېرىش، ۋاگون فابرىكىسى قۇرۇش، راي ئىشلەپچىقىرىدىغان فابرىكا قۇرۇش، پۈتۈن مۇشۇ تۆمۈر يولنىڭ خىزمەتلىرىنى مەن قىلىمەن دېگەن نېمىسى بار. جىق شەرتلىرى بار ئەمدى. ئاشۇ يەردە ئوتتۇرىغا قويغاندا، بۇنىڭغا تۈركىيە يېقىن كەلمەگلىك. ئەمدى مانا بىردە يەنە بىر تەلىپى، تۈركىيەدە مۇشۇ ساياھەتچى كەلگەن ۋاقتىدا رەھبەرلەرنىڭ ھازىر ئۇيغۇرلار، تۈركلەر ئايلاندۇردى ئەمەسمۇ تۇرىستلارنى؟ شۇلارنى خىتايلارغا بېرىش. خىتايدىن مۇشۇ يەردە كۇرستا ئوقۇتۇپ خىتايلارنى نېمە قىلىش دەپ. شۇڭا بۇنى ھېس قىلىۋاتىمىز. ئەمدى مۇشۇلار ھەممىسى شۇ خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتنىڭكى نېمە قىلغانلىقىنىڭ ئىسپاتى. بىز 9-ئاينىڭ 10-كۈنى، 10-ئاينىڭ 1-كۈنى، ھۆرمەتلىك پارلامېنت ئەزامىز، پروفېسسور دوكتور جالال ئەرباي مۇئەللىمنىمۇ ئاشۇ يەردە كۆردۇق، ئىشىكىنىڭ تۈۋىدە، سېيىت تۈنتۈرك بىلەن بىرلىكتە. رەئىس جۇمھۇر بىلەن كۆرۈشۈپ بولغاندىن كېيىن باش مىنىستىرنىڭ چىقىشىنى ساقلاپ 1 سائەت تۇردى ئاشۇ يەردە. مەن تەسىرلەندىم. مەن بىر ئۇيغۇر بولۇش سۈپىتىم بىلەن، جالال مۇئەللىم، بۇ يەرلىك ھەمدە يەرلىك تۈرك ھەمدە بىزنىڭ دەردىمىزنى يۈرىكىدىن ھېس قىلىپ، ئاشۇ يەردە 1 سائەت، 1.5 سائەت ئۆرە تۇرۇپ، شۇ خەتنى باش مىنىستىرگە، ئادالەت مىنىستىرىگە، باشقا مىنىستىرلەرگە بېرىشى ھەمدە بىز، مەن بىر ئۇيغۇر بولۇش سۈپىتىم بىلەن ئۆزىگە رەھمەت ئېيتىمەن، ئاللا رازى بولسۇن. ئەمدى مېنىڭ ئۇ يەردىكى تەسىراتىم، ئاخباراتقا چىققان قىسمىنى دەي، ئۇ مېنىڭكى ھاياتىمدىكى ئەڭ ياخشى بىر ئۇچرىشىش بولدى. ھەم قىسقا، ھەم مەزمۇنلۇق، ھەم نەتىجىلىك. مەن ھەم رەئىس جۇمھۇرنىڭ ئاغزىدىن، ھەم باش مىنىستىر بىنالى يىلدىرىمنىڭ ئاغزىدىن، ھەم سۇلايمان سويلۇنىڭ ئاغزىدىن، ھەم نۇمان قۇرتۇلمۇشنىڭ ئاغزىدىن بۇ ئىشتىن خەۋىرى بولغانلىقىنى، ياپچاننىڭ ئىشىدىن خەۋەردار ئىكەنلىكىنى ئۆز قۇلىقىم بىلەن ئاڭلىدىم. ئۇ يەردىكى يۈز ئىپادىسى، ئۇ يەردە دېگەن گەپلىرىگە قاراپ ئەمدى ياپچاننىڭ قايتۇرۇش ئېھتىمالىنىڭ بەك تۆۋەنلىكى، يەنى قايتۇرۇپ بەرمەيدىغانلىقىغا ئۇ يەردە ئىشەندىم. ئاشۇنداق بىر قانائەتكە كەلدىم كۆڭلۈمدىن. ھەمدە ئاشۇنىڭ يۈزى ئىپادىسى، دېگەن گېپى، ھەم ئۇنى ھەممىنى دەپ ئولتۇرۇشنىڭ ھاجىتى يوق. بۇنىڭدىن مەن ئۇ قانائەتكە كەلدىم. ئەمدى بۇنى، ئەركىنمۇ دېدى، ئەمدى بەرمەيدۇ دەپ ئولتۇرساق بولمايدۇ ئەمدى. بۇنىڭ ھەر خىل يوللىرى بار. مەن ئۇ ھازىر تۈركىيە ئالاھىدە ئولاڭئۈستى ھال ۋەزىيەتتە بىلىسىلەر. ئەگەر ئۇنداق بولمىغان بولسا، بىز ياپچاننىڭ ئىشىنى تېلېۋىزىيونلاردا، پارلامېنتودىكى ئۆكتىچى پارتىيەلەر ئارقىلىق، ئاممىۋى تەشكىلاتلار ئارقىلىق تۈركىيەدىكى، بۇنى تۈركىيەنىڭ كۈن تەرتىپىگە ئەكەلسەك، ھۆكۈمەتكىمۇ دېسەك، ئۇنداقمۇ كۈن تەرتىپكە ئەكەلسەك، تېخىمۇ ئۈنۈملۈك بولاتتى. ئەمما ھازىرقى ۋەزىيەت بۇنىڭغا ھېلىقى رۇخسەت قىلمايدۇچۇ. ھەم تۈركلەر ئۆزىنىڭ دەردى بىلەن دۆلەت تاس قالدى، خۇدا ساقلىدى. ئۇنداق بولغاندىكىن باشقا يوللار بىلەن، يەنى ھۆكۈمەتكە نېمە قىلدۇق، ھەر خىل يوللار بىلەن يەنە ئاشۇ مەقسەتكە يەتكىلى بولىدۇ دەپ ئويلايمەن. ئەمما بۇنى، بۇنىڭدىن كېيىنكى يىغىنلىرىمىزدا بۇندىن كېيىن تۈركىيەدىكى شەرقىي تۈركىستان ئاممىۋى تەشكىلاتلىرى قانداق بىر پىلان بىلەن پائالىيەت قىلىشىمىز لازىم دېگەن مەسىلىدە جىددىي ئويلىنىش لازىم. خىتاي كۈچلىنىۋاتىدۇ، ئەركىن دەپ ئۆتتى. تۈركىيە بىلەن يېقىنلىشىۋاتىدۇ. تۈركىيەنىڭ ئامېرىكا، ياۋروپا بىلەن بولغان مۇناسىۋىتىدە، بەزى مەسىلىلەر بار. ئۇنداق بولغاندىكىن چوڭ دۆلەتلەر ئۆز مەنپەئەتى ئۈچۈن ئاينىدا دۆلەتلەر بىلەن مۇناسىۋەت قۇرىدۇ. ئالدى بىلەن ئۆزىنىڭ ئالىي مەنپەئەتىنى ئويلايدۇ. ئۇنىڭدىن كېيىن بىزدەك مەزلۇم مىللەتلەرنى ئويلايدۇ. شۇڭا، بىز بۇ ھەقتە تۈركىيەدىكى پۈتۈن ئاممىۋى تەشكىلاتلارنىڭ ھەم ئاكادېمىكلەر، ھەم ئاممىۋى تەشكىلات مەسئۇللىرى، ھەم مۇشۇ داۋاغا كۆڭۈل بۆلۈۋاتقان قېرىنداشلار بىلەن بىرگە بۇندىن كېيىن قانداق بىر شەرقىي تۈركىستان داۋاسىنى قانداق ئېلىپ بېرىشىمىز لازىم تۈركىيەدە مۇشۇنداق بىر شارائىتتا دېگەن مەسىلىدە باش قاتۇرۇشىمىز لازىم دەپ ئويلايمەن. خۇدايىم دۇئا قىلايلى، ھەر دائىم ياپچان ئاكىمىزغا خۇدايىم بۇيرۇسا 40 كۈن سونرا خوش خەۋەرنى ئالىمىز. ئاللا قۇتۇلدۇرىدۇ خۇدايىم بۇيرۇسا. مەن قايتۇرۇپ بېرىدىغانلىقىغا ئىشەنمەيمەن. چۈنكى ئاشەدىكى مېنىڭكى رەئىس جۇمھۇرنىڭ ئاغزىدىن ئاڭلىغان گەپلىرىم بار. ئۇنى بولغاندىكىن مەن قايتۇرۇپ بەرمەيدىغانلىقىغا ئىشىنىمەن. رەھمەت سىلەرگە.